السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان سائره سومرو هن بليٽن ۾ سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. بلوچستان ۾ سيڪيورٽي فورسز جون ڪارروايون، 15 خارجي مارجي ويا، آپريشن رد الفتنه 3 تحت مستونگ، بولان، سبي، هرنائي ۽ ٻين علائقن ۾ ڪارروايون، سيڪيورٽي ذريعن موجب دهشتگردن جي ٺڪاڻن کي اثرائتي انداز ۾ نشانو بڻايو ويو، مارجي ويل دهشتگردن جي قبضي مان هٿيار ۽ بارودي مواد هٿ ڪيو ويو. ترڪ پرڏيهي وزير هاڪان فدا چيو آهي ته مڪي معاهدي جو ٽارگيٽ ايران ناهي، جيسيتائين حملو نه ٿو ٿئي تيسيتائين ڪو به هدف ناهي، مڪو معاهدو نيٽو جهڙو آهي، نيٽو وانگر گڏيل دفاع جي ضمانت ڏني وئي آهي، هڪ انٽرويو ۾ ترڪ پرڏيهي وزير چيو آهي ته معاهدي تحت ٽئي ملڪ وزارتي ڪاميٽي جوڙيندا، مصر به معاهدي جو حصو ٿي سگهي ٿو. ايران هرمز واري لنگهه تي آمريڪا آڏو اٺ شرط رکي ڇڏيا، ايراني. سپريم نيشنل سلامتي ڪائونسل پاران شرط پيش. ايراني سلامتي ڪائونسل جي سيڪريٽري باقر ذوالقدر شرطن ۾ چيو آهي ته ايران کي ڌمڪايو نه وڃي ۽ جنگ مڪمل طور ختم ڪئي وڃي، پابنديون ۽ ناڪابندي ختم ڪئي وڃي، هرجاڻو ۽ آساسا ڏنا وڃن. ايراني پرڏيهي وزير عباس عراقچي چيو آهي ته هرمز تي عمان سان معاهدي جي ويجهو آهيون، هرمز ۾ نئون رستو تيار ڪري ورتو آهي. يمن حوثين خلاف ڪاررواين جو اعلان ڪري ڇڏيو. يمني فوج جو چوڻ آهي ته حوثين فوجي هدفن کي نشانو بڻايو ويو، جواب ۾ ڪارروايون شروع ڪري ڇڏيون آهن. حوثين دعويٰ ڪئي آهي ته سعودي عرب مٿان يمن جي تعاون سان حملا ڪيا. پيٽروليم واري وفاقي وزير علي پرويز چيو آهي ته ترڪش پيٽروليم ڪمپني پاڪستاني سمنڊ ۾ تيل جي ڳولها ڪندي ڊرلنگ کانپوء وڏي سيڙپڪاري ايندي، گهٽ وسيلن جي باوجود عوام کي رليف ڏنو، پيٽرول مهانگو آهي پر ڪٿي به کوٽ ناهي، وفاقي وزير علي پرويز وڌيڪ چيو آهي ته پاڪستان خطي جو نيٽ سيڪيورٽي پرووائيڊر بڻجي ويو آهي، پاڪستان، ترڪيه، سعودي عرب امن لاء اهم ڪردار ادا ڪندا. جماعت اسلامي پاران پيٽرول اگهن ۾ واڌ خلاف 16 آگسٽ تي چئني صوبن ۾ هڪ ئي وقت ڌرڻا هڻڻ جو اعلان، جماعت اسلامي جي امير حافظ رحيم چيو آهي ته پيٽرول جي قيمت 225 رپيا ليٽر هجڻ گهرجي پر پيٽرول جون قيمتون آسمان سان ڳالهيون ڪري رهيون آهن، حڪومت پيٽروليم ليوي جي آڙ ۾ پنهنجي ڪرپشن لڪائي رهي آهي، جماعت اسلامي جي امير چيو آهي ته پاڪستان، ترڪيه ۽ سعودي عرب ۾ گڏيل دفاعي معاهدو مسلم ملڪن لاء وڏي اڳڀرائي آهي. ايران سميت ٻين ملڪن کي به ان معاهدي ۾ شامل ڪيو وڃي. جيڪب آباد ضلعي اندر هڪ ئي ڏينهن چار معصوم ٻارڙا ٻڏي فوت، ٺل ڀرسان ٻه نينگريون گهرن جي ڀرسان مڇي جي تلاء ۾ وهنجندي ٻڏي فوت ٿي ويون، ڳوٺ نصير سميجو ۾ پنجن ورهين جي عائشه پهوڙ ۽ اٺن سالن جي سويرا پهوڙ ٻڏي فوت، جيڪب آباد ۾ مسلم ڪالوني ۾ اٺن ورهين جي ويران چاچڙ رند واهه ۾ ٻڏي فوت، شهر جي نيو واٽر سپلاء ڀرسان ديرڻ واهه ۾ چئن ورهين جو ابراهيم جکراڻي ٻڏي فوت، فوتي ٻارڙن جا لاش گهرن ۾ پهچڻ تي ڪورام. سنڌ ورهائڻ جي سازش ۽ نون صوبن جي مهم خلاف اديب، شاعر ۽ دانشور روڊن تي نڪري آيا، سنڌي ادبي سنگت جي سڏ تي سنڌ منهنجي امان جي سري هيٺ سڄي سنڌ ۾ احتجاجي ريليون، لاڙڪاڻي ۾ اديبن جي ريلي مٿان پوليس ڪڙڪي پئي. ادبي سنگت جو مرڪزي خزانچي ستار هليو گرفتار، نوشهروفيروز، خيرپور، شڪارپور، مٽياري ۽ ميرپور بٺوري ۾ ريليون، دڙي جاتي، کپرو، ڏيپلو، مورو ۽ پنوعاقل ۾ به اديب روڊن تي نڪري آيا، ٽنڊو محمد خان، نئون ڪوٽ، سڪرنڊ، جروار ۽ ٻين شهرن ۾ ادبي سنگت جو احتجاج. اڳواڻن چيو آهي ته سنڌ ملڪ جي خالق آهي، وحدت مٿان وار برداشت نه ڪيو ويندو، سنڌ جي قومي سڃاڻپ خلاف جاري مهم فوري طور ختم ڪئي وڃي، ٻي صورت ۾ ڀرپور تحريڪ هلائي ويندي.